وما أبرئ نفسي اعوذ دخل ذان پاکی نوائم وما أبرئ نفسي اعوذ پاکی نوائم دخل ذان ان النفس یقین النفس لأمارة بالسوء خام خادر حکم کون کے دید بجائی الا ما رحم ربی مگر آسو کی رحم کی پائی بار رب زما ان ربی بے شک رب زما غفور الرحیم دیر بخون کے دے اور رحم کے ان کے دے. وقال الملک ویلیو بادشاہ اوتونی بھی ماتدا یوسف علیہ السلام راو لئی استخلص لنفسی خالص گرزوم دے دا پارا دا مشورو دا خپل ذان. فلما کلمہو ہر کل چیت سرے مخام خبریو کی قال الویلیو بادشاہ یوسف علیہ السلام تا انکا لیوما یکینن تنن لدینا زمون پا نزبانی مکینن مرتبے والے امین وما ندارے. یوسف علیہ السلام وی پوہشو چی خامخا ما پریزین او سرا تسپاری. قال ویلی یوسف علیہ السلام اجعلنی اگرز وما علا خزائن الاردوی پا خزانو دزمکی دا مصر باننی انی حفیظن زساتن کیم علیم او پوہم پا تدبیر دا دی خزانو باننی. وی دا مال حفاظت دا دو صفتون والا ضروری دی حفیظ او علیم. انی حفیظن زساتن کیم دے خزانے بیزائے بے لگم نا علیم او زپوہیگم پا تدبیر دے دیوانے چلے دے حق داران سوگ دی. وکذالک اللہ ایدارنگ مکننا لیوسفا زے ورکڑو مگا یوسف علیہ السلام تفل ارد پزمکن مصر کی یتبوہ منہا باز علماء مانا کری زائیو نبے جوڑول دے زمکی دے مصر نا ہے سو یشا کم زے چوے خوخشوام نصیبو برحمتنا رسو پخپل مہربانی سر من نشاو چال چیز منگا خوخشی ولا ندویعو اجر المحسنین او نبربادو نزائکو اجر نیکمل کونکو نیکمل چیسو کئی اجر زائکونا اللہ وی دا خوغ دنیاوی بدلیوی ولا اجر الاخرت خامخا بدل دا آخرت خیر للذین دیرا غورد دا کسان دا پارا منو چیغی مانو نروڑی وکانو یتقون او دای د شرک او د بهایو نه ځان بچ ساتي. قحط راغه تر دې چې دا د یوسف علی السلام وطن ته مرسیدو وجا اخوت یوسف او راغل لرونه د یوسف علی السلام فدخلوا علیه نوردن نشل په یوسف علی السلام فعرفهم یوسف علی السلام په جندل دی وهم له منکرون او دای وغلر ناشنا غنون کی دای په خیال کې کل راتله چې ابو بادشاہی او پتخ بناځي. ولما جهزهم هر کله چې تیار کو غوی لرا به جهازهم سامان د سفر د دوی جهاز ستوي د سفر غ سامان. ولما جهزهم هر کله چې تیار کو دوی ته به جهازهم هغه سامان د سفر د دوی قال نو ویل یوسف علی السلام قال تو نی ورا ولی ما تاب يخلكم اغرور استاسو من ابيكم چې د پلار نمو دیو د مور نمو نه دی ابن یمین الا ترون تاسو ګورینا انیو فلکیل ز پورا ورکوم پیمانا پورا پورا راشن ورکوم وانا خیر المنزلین او زخیم د مل مستیا ورکون کو نام. فیلم تاتونی بیهی کچری تاسو ما ترانو سو د غرور فلا کیل لکم نو نشتر پیمانا تاسو لرا عینی زما سر ولا تقربون او زما د ملک وطن تبرا نزدی کی گئی نا ولا تقربون مرا نزدی کی گئی زما دے ملک و وطن تا. قالو نویلیو دوی سنراویدو عنہو زردے چے سے چل بکو عنہو دا دبارک یا باہو دا پلار سرا سپا چل ول بے تیرا روانو سنراویدو زردے چے مطالبہ بکو منگا عنہو دا دبارک یا باہو دا پلار زندنا و انا لفاعلون یکینا خامخا منگا دا کار کونکیو او چکل دیرا رخصتی دل. وقال ویلو یوسف علیہ السلام لفتیانی اخلو خادمانو تا اجالو بدواعتهم او گرزوی بدواعتهم دا پیسی ددوی فی رحالهم پدی سامانو ندوی کی دا پیسی والا سامان کی واپس کے دے اعلام الموقعین کی در ایاد دلان امام ابن قیم رحم اللہ علی کی وی بارشاہ وقت لدمر اختیار ہوئی چی خپلو خپلوانو سرس احسانو کی وشی پہ خبر ہوا ادا مسئلہ دیجئے کہ پکاری گی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ چکل خلیفہ شو نو اغد خپل مال نب خپل خپلوانو سر احسانات کو
مودودی صاحب لکھلی چې دا غد مال غنیمت بیت المال ټول په خپلوانو تقسیمولو علماء لکھلی یو خو خپل مال ورکولو او کې او بادشاہ د بیت المال نه خپل خپلوانو سره احسانو کی دا دغه حق یو دلیل ولسره ور دي له ګورای کنه ای جلو بذاتهم فی رحالهم او ګرځوي دا پیسې د دوی په سامان د دوی کې دا پیسې ول واپس کړي لعلهم یعرفونها د دې د پاره چې دای داو په جنیزن قلبو کله چې واپس لاړ شي لا اهلهم خپل اهل تا لعلهم یرجون د دې د پاره چې دای واپس راشي پیدا پیسې ولې بارونو کې کیږي سامان فلما رجعوا الی ابیهم هر کله چې دای واپس شي خپل پلارانو فلما رجعوا الی ابیهم هر کله چې دای واپس شول الی ابیهم خپل والد تا قالوا نویلو دی یا بانا اے بابا جی زمونگا منع منل کیلو منکڑے شوی دے زمونگنا پیمانا راشن نانا منشو کچری آئندہ دارور زمونگ سرطہ ہونا لیگی فارسل مانا آخانا نو لیگا زمونگ سر دارور زمونگ نکتل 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 مونگا با پیمانا راڑو و انا لہو لحافظون او یکینن مونگا با یو دل رخام خائفازت کون کی قال ویلو حضرت یعقوب علیہ السلام هل آمنکم علیہ آیا اعتبار انکم پتا سبانی دد بارک اللہ کم آمنتکم مگر لک سنگ چے میں اعتبار کڑو پتا سبانی اللہ خی ہی پبار درور دد کی من قبل دی نمخ کی ویو ظلم دروان داغ بارک میں اعتبار کڑو فاللہ خیر حافظ و اللہ دے دیر بہتر دے فازت کون کنا وہو ارحم الراحمین او دا اللہ دیر مہربان دے دا مہربانی کو ان کو نام مہربانی خو مورم کئی انسانم کئی پلارم کئی اللہ پٹولو کی ارحم الراحمین ولما فتحو متاہم ار کرچ لئی کلاو کل سامانو نخفل وجدو بدواتہم وی مندوا قیمت خفل اپیسی خفل ردت لیہم چوا پسکڑ شوی دویتا قالو نویلو دی آبانا ہے بابا جی زمونگا ما نبغی مونگا لا نور سغوارو ما نبغی ما نبغي منگلا نور سغارو هذه بدواتنا دادی پیسی زمونگا ردتی لینا چه واپس کری شوی دی منگا تا ونمیرو اهلنا ونمیرو اهلنا غلب رادو منگ دخل بال بجت پارا ونحفظ اخانا حفاظت بکو دخل رور ونزدادو کل بعیر او زیاد برادو یو بار دو خم ونزدادو زیاد برادو کل بعیر بار دیو اخ ذالک کیلو یسیر دیکی دو مانا گانے یو دا چدا دا اغزامنو قول لے دیوی ذالک کیلو یسیر دا پیمانا دا سانا پا بادشاہ باننی یا یعقوب علیہ السلام وی ذالک کیلو یسیر دا پیمانا دا لگا دیو اوخ پا بار مانے خپل بچے چا تب علم پوشی پا خبر بانے ذالک کیلو یسیر نو کدا زامنو قولی شنو سبشی ذالک کیلو یسیر دا پیمانه دا اسانه په بادشاہ باندې د یو خدای بار ورکول غل سګران نخکاری او کدی یعقوب علی السلام کول شنا وای ذالک کیلو یسیر دا پیمانه دا بار دی یو یسیر دا خډیر لګ دے بچی چت پدی ویلم قال ویلو یعقوب علی السلام لن ارسلهو چرم نلی گم دے ما کوم نتا وسره حتا تو تونی تر دی چرا کړی تاسو ما تا موثق من الله مضبوط وعدہ من اللہ پنم دا اللہ بانی نہ مانے ہو موسقن مضبوط وعدہ من اللہ یعنی دا اللہ دا طرف نے یعنی پنم دا اللہ بانی دا اللہ پنم با مضبوط قسم خوری لتا تننی بھی چی خام خاتا سرات طلب کوئی ما تا پدبانی اللہ ان یحاط بکم مگر دا چرا گیر کڑے شوی تا سٹول کٹول گیر شوی دے دن پکی بیا گیری کن خدا بنی چی تا سرا شی وی جگہ گیر شو فلما اتوه موثقهم هر کله چې دی راست دل کړی ود تا موثقهم پاغه مضبوطی وعده دی دوی قال ویلو یعقوب علیہ السلام الله والله رب العزت علا ما باسبان نقول چې موږ وایو وکیل زموار دی او چون کی نظر حق وقال ویلو یعقوب علیہ السلام یا بنی اے بچو زما لا تدخلوا موردن نکی گئی من باب واحد دیوی دروازه نا یولت خسته خسته بچی نه نظر نشه وادخلوا وردن نشئ من ابواب متفرقه ده دروازو جدا جدا ونا وګره یاد ساتي ویدا می صرف اسی یو نصیحت در لوکو وما اغنی عنکم نشم بچ کوله تاسو من الله
دا مصیبت دا اللہ نہ من شین ضربر جوندے نبی وی مصیبت نہ بچی خپل نشم بچ کولے نسنگ یو ولی دا ننکو دا باد و دا اولاد ورکول زموار دے جوندے نبی سوئی وما اغنی عنکم نشم دفع کولے تاسو نہ من اللہ دا مصیبت دا اللہ نہ من شین ضربر ان الحکم الا للہ ان الحکم نشتر واقع و اختیار الا للہ مگر صرف و خاص دا اللہ سر دے علیہ توکلت پاغبان دے مازان سپارل دے والیہ او پدغ اللہ بان فلی توکل المتوکلون زان دے سپاری زان سپارون کی دیدر میں انشاءاللہ بے اوائی مزنفس اوائی لگ مزنفس ہے نا تا صورت مخلاص کو دے مفقر ہاں تا دورا نہیں صورت ہے ہر کل چور دن نشوی ادوی من حیثو دہاغ طرفنا عمرہم ابوہم چی حکم کڑو دویتا ابوہم والد دوی ما کانا نو حضرت یعقوب علیہ السلام یغنی عنہم چی لرکڑے وید دوینا من اللہ دا اللہ تعالی دا مصیبتنا من شین سشین اللہ حاجتن مگر دایو ارمانو حاجت فمانا دا ارمان لے اللہ حاجتن مگر دایو ارمانو فی نفس یعقوبا فضلد یعقوب علیہ السلام کی قدواہا چی ظاہر کڑے اخپلو بچوتا یا پرکڑے او دین لرا و انہو یکینن دا یعقوب علیہ السلام لزو علم خامخا خاوند علمو لما دا اغا وجنا علمناہو چمگ در علم ورکڑو ولیکن اکثر الناس لا یعلمون لیکن دیر دخل کنا لا یعلمون پوہی گنا ولما دخلوا ارکر چور دن شل دارون دی یوسف علیہ السلام علی یوسف پا یوسف علیہ السلام آوا نزے ورکڑو یوسف علیہ السلام الیہ دخپل زان سرا خاہو خپل رورتا بن یمین زان سرکینون قال ورتے ویلیو انی یکینن رچے من آخوک زستارورم فلا تب تئس نتم غم جنگ بما کانو یعملون پا سبانے چی دئی کم عمل کوئی او کم عمل کڑے دے تپاغی غم جنگ ما فلما جہزہم بجہازہم ہر کل چی تیار کڑے او دوی تا بجہازہم سامان دا سفر دوی جالس سے قائتا نگرزولی وا دو بوس کلو اغا پیالا اس سے قایا دو بوس کلو پیالا جالس سے قایتا گرزولی وا اغلو خدو بوس کلو پیالا دو بوس کلو فی رحل اخی ہی پسامان دخپل رور کے اگر او سریبانے دغشان تحمت لگل ہو گنا دادا مشورے او دو وحی مطابق شو اللہ اور طویلی جی دغشان مدی رور سرکے سم ازن بیا آواز کڑے او مؤزن انی آواز کو ان کی اویو ایتوہ العیرو اے قافلی والو انکم لسارقون یکیناً خامخاتا سغلا کریئی دا چی چاواز کل دی لپتا نو دی حقیقت کی ویج دی اغلا کریئی پتا صرف یوسف علیہ السلام لاؤ چی ما تا اللہ ویجو دی رور لے وچی زبادر لدہ شان سامان کی کیدم قالو نویلیو دی رونو دی یوسف علیہ السلام و اقبلو علیہم او دی را متوجیو شویو پا غیبانی مازا تفقیدون سشیتا سو نرک شوی دے قالو نویلیو دی نفقد سوال ملکی زمونگنا رک شوی دا غا پیمان دا بادشاہ ولی من جا ابی او حرق چاچ رات لو کل پدی سرا احمل بعیرن اغد پارا بیو باروی دوخ وان ابی زعیم او زم ددی زموار قالو نویلیو دی رونو دی یوسف علیہ السلام تاللہ قسم نپا اللہ لقد علمتم بیشک پوہی تاسو ما جئنا نیو راغلی منگا لنفسد فی الارضوی دید پارا چروانیو کو فی الارضوی پدی ملکی منگ دی ملک لروانی دا پارا خونیو راغلی وما کننا سارقینو نیو منگ اغلاگر قالو نویلیو دوی فما جزاؤو نصبوی بدلد دی پیمانی دا بادشاہ ان کنتم کاذبین کتاسو درغ جنیئی کغلا ثابت شنو بدلد ایسی قالو نویلو دیرونو دی یوسف علیہ السلام جزاؤو بدلد دی من حغا سوک بیوجی دا چو من دیشی دا فی رحلی ہی پبار داغ کیو فسامان داغ کی فہو جزاؤو مدے بداغی بدلی وسا بدد دی بدلی قالو ویلو دی جزاؤو بدلد دی من حغا سوک بیوجی دا
چی امون دیشی فی رحلی ہی پا بار داغ کی فوج زاؤن وغبد دی بدلی کذالک نجز الظالمین دارنگ سزاور کو منگلا گرو تا یعنی ظالمانو تا یعقوب علیہ السلام قانون داو چی چا بغلاو کا نغلا گر بے مالک لاوالا کجی با داستا شو فبدا اب یوعیتهم پس شوروی اکڑا پسامانونو دا غیبانے قبل وعاء اخیه مخی دا سامان دخپل رورنا سم مستخرجها بے رئیس تیوا دا پیمانا بن وعاء اخیه دا سامان دخپل رورنا او سوال پیدا کیدو چی پدی خو یعقوب علیہ السلام غم جن شو یو غم دا یوسف بلی دا دی رور شو اللہ وی کذالک کتنا لی یوسف دارنگی چل خولو منگ یوسف علیہ السلام تا او دام ملویلو چی تب دی پلار خبری نا پکی سلویخ کال تیری دلی ما کاننو یوسف علیہ السلام لیا خدا خواهو چرانی ولی ویخ پل رور فی دین الملکی پا قانون دا دغ بادشاہ کی الا ان یشاء اللہ مگر دا چی خو خشوی دا اللہ نرفعو پور تکو منگا درجات درجی من دا غچار نشاو چی نمگا خو خشی نو پا علم و ایمان سر درجیو چتو وفوق كل ذي علم عليم او ذا پاسا ذا هر يو خاون علم عليم پو حشت دے چه اللہ دے یو عالمی دا غدا پاسا بلی بلی تر دے چه خبر نبی لورد نو ذا نبی دا پاسا بیا عالم سوک دے اللہ رب العزت وفوق كل ذي علم عليم او ذا پاسا ذا هر يو خاون علم عليم پو حشت دے قالو ویلیو دیرونو دی یوسف علیہ السلام این یسرق کچری غلا کڑی دی بن یمین ندازم گا سکرور ندے فقد سرقا خل لہو بیشک غلا کڑی واغرور دد چرد سکرور من قبلو ندی نمخی او بادشاہ تا مخیل والار دی گورا داد نبی غا حلم و صبر اللہ خی منگا اتاو سرک دا سے چاو کر او سبا موسر آغا نسس بوکو فاسر رہا یوسف فی نفسی پټه ساتلی و دیلر یوسف علیہ السلام په خپل کې ولم یبدها لهم او دویته سرګند کړي نو او پټ هون دي زړه کې وې دا خبره ګوره پټه ویلې قال ویلو انتم شرم مکانن تاسو د دین زیات یې بدتر یې حال والا بد حال والے انتم تاسو شرم مکانن ډیر بدتر حال والے دې دینا ورسته سمو کړو لاغشان پرې ځایمانه انتم شر مکانن تاسو ډیر بد حال والے ډیر بد درجی والے والله اعلم بما تصفون دای ورته سرګند وي دغه پټ ویلو وی الله په دې په آسمان چې دا تاسو بیان وي ضرور غلا کړي واو کني وکړي قالو ویلو دیا ایها العزیز اے بادشاہ ان له یقینن دی بنیمین پرابن پلار دے شیخن مشر دے کبیرن ډیر بډا دے فخذ نوني ساحدنا يوزمون مكانه فزين ذباني انا نراك من المحسنين يقينا مونږ وینو تا دنه قانون ات ډېر نیک انسان قال ويل يوسف عليه السلام معاذ الله پناهي غواړم د الله پناهي غواړم د الله نه ان ناخذ دا چوني سو مونږه الا من مگر هغه چاله را وجدنا متانا چې مونږه مونډله د سامان خپل عنده دا وسره او کمون جے پریزو بل مرونیو انا اذن لظالمون یقیناً من پدا وقت خام خائی بدے بین صافنا فلم مستے اسو ہر کل چناو مید شل دی منہو دخلاس دو دا بن یمین نچ پریزی خوینا خلصو نجیا جدا شل جرگ کون کی کی ناستل چھو اس بسکو مو خپلار لقسم خوڑلے قال کبیرهم ویلی وغم مشرد دوی علم تعلمو آیا تاسو پوہنے ینا باکم یقیناً پلار تاسو کد خزالیکم بے شک اغستی دا تاسو نا موسقا من اللہ مضبوط وادا پا نمد اللہ بانی ومن قبلو دا دی نمخ کی ما فردتم فی یوسفا اغا چی تاسو قصور کڑو پا بارد یوسف علیہ السلام کی مخ کی ممداسی کڑو ما دلوی مکوائی او تاسو کڑو اس بسکو فلن ابرح الارضا هرگز به جدا نشم د دې ځمکې د مصر نه حتی یاذن لی بی تر دې چې اجازه تو کی ما ته پلار نما زور سره مخ نشم ملاوړ او یحکم الله لی یا فیصلو کی الله زما بارکی و هو خیر الحاکمین او دا الله دې ډیر غره فیصلې کوونکو نا
ارجعو زی واپس لاړ شئ الا ابیکم خپل والد تا فقولو ورتوائی یا بانا اے بابا جی زمونگا ان ابنک سرقا یقینا زویستا اغلا کردا وما شهدنا مونگا گواہی نکو الا بما علمنا مگر داغس چی مونگا پاغیبان پوہیو وما کننا للغیب حافظوین او نیو مونگا دا غیبو لرساتن کی دا غیبو علم موسر نشتا چیر دی واقعی شاہ تس پرات دی خسرگن دا سی خبر وسأل القرية التي او که پا مونگ دی باور نکی گینو تپوسو کد کلی حاغوالو نا کننا فی ها چی مونگا پاغی کیو دا واقعی پی خشویو والعیر اللتی او دا قافلی والو نا اغا قافلی والا اقبلنا فی ها چی مونگا دا مصر نا پاغی کرا روان شویو خپل وطن تا و انا لسوادقون او یکینا خامخا مونگ رشتنیو رال الپلار تی دا طول واقعی ذکر کا قال ویلو یاقوب علیہ السلام بل سولت لکم بلکی خیست تکڑے دے تاسو دا پاران فسکم نفسو نستاسو امرنیو کار فسوبرن جمیل زما دا پار دیوی صبر خیستا اصلاحو نزدی دا چی اللہ ایات یعنی بهم جمیع راولی ما تدا ٹول ٹول براولی بنیمین بمراولی اغمشر زوی بمراولی یوسف علیہ السلام بمراولی انہو یکین انشان دادے ہو العلیم الحکیم دا اللہ دے پوہاو حکمتنو والا وتولى عنهم او مخواړو یعقوب علیہ السلام دا غوینا وقال وی وی یا اسفا ہے افسوس دے علی یوسف او یوسف علیہ السلام باندې وبیزت عیناه سپینش وی وستر گید د من الحزن وجد خفقاننا فهو کظیم دے د خفقان نہ ڈکو ڈکو د خفقان قالو ویلو دی تاللہ قسم نے پا اللہ بانی تفتو ومیشیت تذکرو دے دخبکاننا فہو کذویم دے دخبکاننا ڈکو ڈکو دخبکاننا قالو ویلو دی تاللہ قسم نے پا اللہ بانی تفتو ومیشیت تذکر یوسف چی تیادوی حضرت یوسف علیہ السلام حتی تکون حردون تردی چی شیط بیمار حتی تکون حردون تردی چی تر انزور شوی او تکون من الحالکین یا شیط دمڑکی دن کنا قال ویلو حضرت یعقوب علیہ السلام انما اشکو بسی انما اشکو زخکارکوما بسی خپل درد و حزنی او خپل غم الاللہ اللہ تا زس تاسو لخو شکایتو ننکم چه تاسو تنگی گئی انما اشکو قال ویلو یعقوب علیہ السلام انما اشکو بیشک زخکارکوما بسی خپل درد و حزنی او خپل غم الاللہ اللہ تا و اعلمو او زپوہی غم من اللہ دا اللہ دا طرفنا ما پاسوان لا تعلمون چتا سفن پوئی گئی یا بنی اے بچو زما اذهبو لار شئی فتحسسو من یوسفا نخلطو نو کئی دی یوسف علیہ السلام واخی او درور داغم ولا تیأسو من روح اللہ مناو میں دکی گئی دا اللہ دا رحمتنا انہو یکنان شاندارے لا یئسو نناو میں دکی گئی من روح اللہ دا محربان ایدہ اللہ نا الا القوم الكافرون مگر قوم کافر فلما دخلو علیہ ارکل چدی وردن نشیو پا یوسف علیہ السلام قالو نویلی ودوی یا ایوہ العزیز اے بادشاہ مستنا رسید لے دے مونگتا و اہلن الدرو او اہل زمونگتا تکلیف لگا و جینا و رات المکڑی دی تاتا بے بدوات مزجات پا پیسو معمولیو باندے ناقصو باندے چی غد ساغستو قابلی ننی فا اوفلن الکیلا پورا راکا مونگتا پیمانا و راشن و تصدق علینا مونگ بانے خیراتو کا یا مانا کئی علماء و تصدق علینا نرخ کی زمون سر لگر آیتو کا ان اللہ یجزی المتصدقین یقیناً اللہ بدلور کئی خیرات کا ان کو تام
دی یوسف علیہ السلام زروی نرم شو وہی را لج بس نور معاملہ دے سرگندوا قال ویلو یوسف علیہ السلام هل علمتم آیاتا سو پوہی ما پاسوانی فعلتم بیوسفا چکڑیو تاسو دی یوسف علیہ السلام سرواخی ہی او داغ درور سرا اذ انتم جاہلون کلچ تاسو نا پوہوی پوی دینا روزر مولا بیان کو دا دا پیغمبر غا اخلاق دیوی چی کلپ پوی دینا پتہ دا لچ تاسو سکڑیو قالو نویلیو دوی ائنک لانت یوسف یکیناً تخامخا یوسف علیہ السلامی قال انا یوسف و آوز یوسفیم و هذا اخی او داز مارور دے قد من اللہ علینا بے شک احسان کرے دے اللہ پا منگا باندی انہو شان دا دے من یتقی سوک چدا اللہ نا اویریدو و یسبر او صبر اختیار کو فا ان اللہ لا یدویع اجر المحسنین بے شک اللہ نبر بادی اجر دنے کانو قالو نویلو دوی تاللہ قسم دی پا اللہ بانے لقد آسرک اللہ علینا بے شک غروالے درکڑے دے تا تا اللہ پا منگ بانے و ان کننا لخاتوئین او یکیناً خامخاو منگ دا خطا کارونا قال لا تصریب علیکم اليوم وی ملامتیا نشتر پتا سبانی ننزی دا ٹول مرغار سے اور تماف کر دادا انبیاء و اخلاق کی حدیث کی راضی پیغمبر صلی اللہ علیہ وسلم چکل مکہ فتح کا تم کال بانراغ فاتحانا سس ورسر مشرکانو کرو ہر سڑے پا دی انتظارو چدا پیغمبر بس گئی تا اللہ محبوب راغے او بیت اللہ ترازن نشویوی لا تسریبا لیکم اليوم ملامتیان نشتا پتاسو بانین النظیم لیکن لاد انبیاء صبر خی وس او طاقت راغلے لیکن چاس ورسر زیادے کرنو انبیاء سکڑی یغفر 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 اللہ لکم یغفر اللہ لکم بخن دیو کی اللہ تاسولا وہو ارحم الراحمین او دا اللہ دیر رحم کو ان کے دے دا رحم کو ان کنا دا اللہ دیر مہربان دے دا مہربانی کو ان کنا اذهبو یوسی بی قمیسوی زمادہ قمیس آزا چدا دے فالقوه ولا وجیہ بی پس وائے چوئی پمخد پلار زمان بانی یاتی بسویرا شیبا غلی دن کے رو غسترگو والا دسترگو تکلیف بے ختم شی واتونی اورا ولی ماتا بے اہلکم خاندان نستاس و اجمعین طول طول خاندان مدل تمہیں سر لرا ولی ولما فصلت اللعیرو ہر کلچی جداش و قافل دا بادئی دا مصرنا نو پہ یوسف علیہ السلام بویوں لگے دا ولما فصلت اللعیرو ہر کلچی جداش و قافل دا بادئی دا مصرنا قال ویلو یعقوب علیہ السلام قال ابوهم ویلو ابوهم والد دوی یعقوب علیہ السلام کور کے غنوسو کڑوسو لوی انی لاجدو ریح یوسفا یکیناً خامخازم مماما بوین یوسف علیہ السلام لولا انتو فنیدون کتاسو پما بانی ملامتیانو آئی جدا تلا سوئے یا لولا انتو فنیدون کتاسو ما بے اقل نگنائی قالو نویلو دیت اللہ قسم نفا اللہ انک لفی دولالک القدیم یقیناً خامخا اتفا آغا محبت پخوانی کی آغا محبت تیرے یوسف علیہ السلام سر آغا شرمخانو خوڑلے ہوتے پما بانی بوئی لگی ورا یا اور سرد کنعان دو کوئی پخوا کے پروت تے پتہ نہیں لگی او یا دمر اللرن سکی دمر اللرن پی دے کمیسا غبوئی لگی آسادی بابا یعقوب علیہ السلام دا واقعہ ذکر گئی چاہتے تپو سکو غزوے چی تو وہی رک شو چکل خطب بوئی دا مصر نا مومی او کل در لپخوا کی دو کوئی پتہ نہیں لگی اور تے دمگا مثال دا آسمان دا پڑک رہے کل پا عرش الہی کی سشیوی نو داغی خبری گو کل در قدم در لاندر سشی پتہ نہیں لگی نگر چا اللہ وحیو کی نو بیا اور تا در عرش در خبر پتہ لگی او چا اللہ وحی نیکوی در قدم در لاندر دیو شی پتہ نہیں لگی قالو ویلو دیت اللہ قسم نے پا اللہ انک لفی دولالک القدیم یکیناً خام خاتے پا محبت پخوانی کی فلمان جال بشیرو ہر کل چراغ لے و زیر ورکہ ان کے القاہو اچولے و دا قمیس لاوجی پا مخد یعقوب علیہ السلام فرتد بسویرا واپشو دیلی دن کے قال ویلو یعقوب علیہ السلام علم قل لکم ما تاسو لویلنو اے زما بچو انی اعلمو یکیناً زپو ہیگم من اللہ دا اللہ طرف نما پاس لا تعلمون چی تاسو پن پوئے گئی
قالو نویلو دی یا بانا اے بابا جی زمونگا استغفر لنا ذنوبنا بخنو کم مونت ذنوبنا زمونگ دو گناہنو انا کننا خاطئین یقیناً اومونگ خطاکار تا تم دیر تکلیف رسولے او زمونگ دلاسا دیر جڑاگا نکلی نغدانوی جن بخم منا دا دا نبی اغا حلم و سکر ذکر کئی قال ویلو یاقوب علیہ السلام سوف استغفر لکم ربی زردے چی بخن بو غالم تاسو دا پارا دخ پل ربنا وی بچو تے پیشمنی وقت کے بدل غوار اوز نلن غوار پیشمنی چرا پاسم بخن بدل غوار انہو یکنن شان دارے والغفور الرحیم دا اللہ دے دیر بخن کے اور ہم کو ان کے فلما دخلو علی یوسفا ہر کلچ وردن نشیو دے پی یوسف علیہ السلام مانے آوا الیہی زان سر زیور کلو بویہی والدے نخلتا وقال ویلی ادخلو مصر وردن نشی مصر تا مخکی وی وردن نشل تا بیوی ودخلو مصر نو داد داغی دا استقبال دا پار مصر نبار رو دیو نو چیو بل سر ملاو شل بیوی راضی چو شیر لورزو وقال ادخلو مصر ویلی وردن نشی دی مصر تا انشاء اللہ آمینین کدا اللہ خو خشنو تاسو با پامن مانی ای ورفا بویہی او پور تکڑی والدین خپل لدر شی پتخ بانی وخرو لہو سجدا او دا ټول پریوتی وغتا پسنی دے باننی دا تعظیم سجدہ پا نور دینوں کے جائز ہو زمون پا دین کی دا ممنوع دا وقال ویلو یوسف علیہ السلام یا بتے بابا جی زمان حاضا تابیل رؤیایا دا دے تابیر دا خوف زمان من قبلو چی ما مخ کی لیدلو قد جعلها ربی حقا بے شک گرزول دے دلر رب زمان رشتیا وقد احسن بی او بے شک ڈیر احسان کڑ دے پا ما بانی دخرجنی من السجنی کلے چر استیم زر جل خانینا و جابکم من البدوی اور اے وستی تاسو دبانڈینا من بعد انہ دغ شیطانو پس ددین چی فساد چولیو شیطان بینی پا من زماکی و بین اخوتی پا من درونو زماکی ان ربی لطویف لما یشاء لطویف دے کی دا مانا ہوا تفسیر قرطبی ہوئی اصل کی دا لطویف گنی مانا گانے رازی و دے کی مانا دا دا ان ربی یکینا رب زما لطیف احسان کا ان کے دے لما دا چا سر یشاو چخو خیشیم انہو هو العلیم الحکیم یکینا شان دا دے دا اللہ دے پوہا و حکمت والا ان ربی یکینا رب زما لطیف لما یشا مہربان دے احسان کا ان کے دے دا چا سر چخو خیشی انہو هو العلیم الحکیم یقیناً دا اللہ رب العزت دے پوہا و حکمت والا رب اے زما ربا یوسف علیہ السلام دعا کئی قد آتے تنی من الملک بے شک تارا کڑی دا ماتا دا بادشاہینا وعلمتنی او تا تعلیم را کڑی دا ماتا من تعبیر الحدیث دا حقیقت دا خبرو دا تعبیر دا خوبنو فاتر السماوات والارض تی پیدا کون کے دا اسمانونو دا زمکو انت ولی فی الدنیا سی کار ساز زما تے امدادی زما پا دنیا کی والا آخرت او پا آخرت کی توفنی مسلمن واخل مال رب دا سے حال کی چیزیں پا حالت دے اسلام کی والحکنی یوزے کی ما دا مرگ نپس بسوالی ہیند نیکانو سوالحانو سرا انبیاء و بادشاہی کڑے و خطہ تو تاج تے خیرت ارکڑے نو ذالک من انباء الغیب اللہ و ایداد خبرونو دا غیبو ندی نوحی ہی لیک چی وحی کو منگ دیتا تا وما کنت لدیہم ونویت ددوی سرا از اجمعو امرهم کل چی دیخ پل رایا ووکڑی وار وهم یم کرون او دیو مکرو فریب جوڑو ان کی دا پارد حلاکت دی یوسف علیہ السلام وما اکثر الناس او ندی دیر دا خلکو نوالو حرستا اگر کتا دیر ہی رسول ری بمومنین ایمان رو ان کی وما تسألهم نغواڑی تجدین علیہ پدی بیان نقرآن من اجرن سمزدوری ان ہوا ندیدا قرآن اللہ ذکر للعالمین مگر نصیحت دے دا پارا مخلوقاتو وکائیم من آیتن او دیر دا دلیلنو دا توحید دا اللانا فی السماوات پاسماننو کی والارض یو پزمکا کی یمرون علیہا چدی تیری گی را تیری گی پاغی باننی وهم انہا موردونو دی داغن مخڑی وما یومنو اکثرهم ایمان ندے روڑے ڈیرو دے دوینا باللہ پا اللہ اللہ وهم مشرکون مگر وی دی مشرکان اللہ منی
او بیا گورا اولیاو دونو گٹو مخلوقاتو نم حاجتو نواری افا امینو ان تاتیهم افا امینو آیا پامن کی دیشی دوی ان تاتیهم دا چی راشی دوی تا غاشیتو نغا پتون کے من عذاب اللہ دا عذاب دا اللہ نا او تاتیهم ساتو یا راشی دوی تا قیامت بغتتن ناسا پی وهم لا شرونو دی پوہی گینا قلو آیا حاضی ہی سبیلی دی توحید ترا بلل دالا رزم آدام حاضی ہی سبیلی حاضی ہی سو یعنی وحیت دعوتو الہ شہادت اللہ الہ الا اللہ وحدہ الہ شریک رب تفسیر ابن کثیر کی ہوئی حاضی ہی دا توحید تا دخل کو را بلل سبیلی اللہ رزم آدام ادو الاللہ خلق را بلم دا اللہ توحید تالا بسویرتن پا دلیل سرا پا قل مندی سرا انا دا زمام کار دے ومن اتبانی او سوک چیز ما تابداروی تر قیامت نایم توحید ترا بلل کئی و سبحان اللہ پاک دے اللہ وما انا من المشرکین او نیم ازد مشرکانونا وما ارسلنا من قبل کا نور علی گلی ممکستان اللہ رجالا مگر نارینا زنانو کی پیغمبر ندراغلے نوحی لیہم وحی ومکولت ویت من اہل القراد کل والونا فلم یسیرو فی الارض وی آیا دائی گرزی نپز ما کی فینظرو چدی گوری کیف کان عاقبت اللذین سرنگ و خیری انجام دا کسانو من قبلیم چی مخیر دوینو ولدار الاخرت خامخا کور دا آخرت خیرن دیر بہتر دے للذین اتقو دہا کسانو دا پار چید اللہ نیریگی افلا تعقلون آیا تاسو دا کن نکار ناخلی حتی از استیسر رسولو تردی چی ناو میده بشول پیغمبران دیمان روڑو دی قومنونا وزوننو او گمان بو کدی پیغمبرانو انہم چی یکیناً دوی چی دی قد کذیبو یعنی قد کذیبو بیشکا دیتا دی دروغو نسبت کڑ شوی دی دی قومن طرفنا جا اہم نصرنا نرا بغی دوی تیم دا زمونگا فنو جی من نشا نو بچ بکڑ شواغا سوک چی زمونگا بخوخ شوا فنو جیا بچ بکڑے شو مناسو نشاو چیزم نبخو خشوا ولا یرد باسونا نشی واپس کی دے عذاب زمونگا نل قوم المجرمین قوم مجرمنا یادا ماناوا حتی از سیسر رسولو دردی چی ناو مید بشول انبیاء علیہم السلام دیمان با امتنونا وزونو او گمان باوکو دی امتیانو انہم چیکنن دوی چی دی قد کذبو دئی سرا دروغ اکڑے شل نراب غید انبیاؤ تا امداد زمونگا فنجی امن نشاو بچ بکڑے شل نجات بور کڑے شو آغا شا تا چی زمونگا بخوخ شوا ولا ارد باسنا نو واپس کی عذاب زمونگا قوم مجرمنا لقد کان فی قصوصهم بیشک وپ واقعاتو ددوی کی عبرت نبرت لئولی للباب لقد کان بیشک دے فی قصوصهم پا بیان ددوی کی عبرت نبرت لیولی للباب دا پارا دا اقل دا خاندانو ما کانا حدیثا ما کانا ندے دا قرآن حدیثا یو خبرا یفتراغنی چی دا زان نجوڑکڑی شویدا ولیکن تصدیق اللذی لیکن دا قرآن تصدیق دا کتابنو نے بینے دے ہی چکم کتابنا دا دی قرآن نڑوان دیو و تفصیل کل شین او پدی کی وضاحت دا ہر یوشی دا دین دے و حدن دا قرآن ہدایت دے ورحمتا لقوم یومنون او دا قرآن رحمت دے دا قوم نپارا چیغ ایمان راڑیم صلی اللہ علیہ وسلم علف لام میم را اللہ پوئی دے پا مانا و پا مراد تلک آیات الكتاب دایاتنا دا کتاب دی والذی ہوا انزل الیک جرا لیگل شوید تاتا من ربک الحق استاد رب طرفنا حق کتاب دے ولیکن اکثر الناس لا یومنون لیکن دیر دخلق نیمان راڑی اللہ الذی اللہ غزات تے رفع السماواتی چی پور تکڑی دی اسمانونا بغیر عمدن بغیر دستنونا ترونہا چیون یو گوری تاسو دیلرا سم استوال العرشی
او بے استوا کڑی دا برابر شوی دے پارش بانی دخپل شان مطابق وسخر الشمس والقمر تاوی کڑی دے نور اس پگمئی کلن دا ٹول یجری روان دی لیجل مسمع ترانیٹی معلوم پوری یدبر الامر تدبیر کوی د هر یو کار یفصل الایات واضحوی آیاتنا لعلکم دیر پارچتاسو بلقاء ربکم پا ملاقات درفستاسو توقنون یقین ساتی وهو الذی دا اللہ غزات دے مد الارض عام چراخ کلی دزمکا و جعل فیها رواسیا او گرزولی دی پدی کی غرنا و انہارن و نہرنا و من کل الثمرات یو دار قسم میونا جعل فیها گرزولی دی پدی کی پیدا کلی دی پدی کی زوجین اثنینی جوڑی دو دعا یغشل لیل النہارا اغندوی شپا ورزتا یغش اللیل النهارا اغندوی شپا ورزتا ان فی ذالک بیشک پدیگی لآیات خامخا نشانات دید اللہ دا توحید لقوم داغ قوم نپارا یتفکرون چغی سوچو فکر کئی وفی الارض پزمکا کی قطع متجاورات ڈکڑی دی متجاورات دیو بل سر جخت جخت و جنات باغن دی من آناب دانگرنا و زرع فصلن دی و نخیل کجوری دی سنوانن بازی سنوانن گری دی گن تنو والدی وغیر سنوان او باز غیر گنتنو والدی یسقا سکول شپ دیبانی بما ام واحد او بیو قسما ونفدل بعدها غروال ورکوم باز دی تالا بعد پا باز بانی فل اکل پا خندنو کے ان فی ذالک بیشک پا دیکیل آیاتن خامخا نشانات دید اللہ دو قدرت لقوم دا قوم نپارا یعقلون چید آقل نکارلی و ان تعجب کتعجب کے تفعجب قولهم نتعجب والد ویناد دوی دیسو ای ایذا کننا ترابا آیا کلچ شمگ خاوری اینا لفی خلق جدید نایا مونگا ببیا پیدا کریشو خامخا پا پیدایش نوی سرا اولائک اللذین دعاک سانی کفرو بی ربهم چی دی انکار کردی دخپل ربنا و اولائک الاغلالو دغ خلق توقن بواچو لشی فی اعناقهم پسوٹنو ددوی کے و اولائک دغ کسان اصحاب النار خاندان دور دی هم فیها خالدون وبدئی پدے کے ہمیشہ ویستعجلونک بالسیئۃ تلوار سر غواڑی دیتانا پتا دی سر غواڑی تانا عذاب قبل الحسنۃ مخکدنے کئی کولونا مخکد ایمان روڑود دوینا وقد خلت او حال دادے چی تیر شوی دی من قبلهم مخید دوینا المثلات عذابنا شرم ان کی و ان ربک بشک ربستا لزو مغفرت خامخا خاوند بخنے دے لنناس خلق تعالی ظلمهم سرد ظلم ددوی و ان ربک بشک ربستا لشدید العقاب خام خاص غضب والدے ویقول الذین وایا کسان کفرو چ کافر دی لولا انزل علیہ اولی را لے گلے شے نرے پدی پیغمبر بانی
اولو را نازلو لنشی پدی پیغمبر وانی آیت من ربه یو نشانا یو موجزر طرف درب ددنا انما انت منذرن بشکتی یرورک ان کے ولکل قوم حاد او هر قوم د پار دے حاد دعوت ورک ان کے لارسم ان کے اللہ عالم اللہ پوئی ما پاسمانے تحمل کل انسا چی حمل اخلی غیلر ہر یو زنانا وما تغیید الارحام او حغا چی کمئی رحیمنا وما تزداد وغا چی زیادتی وکل شینر یو شیع اندہو دا اللہ سر بمقدار پخاص اندازے سردے عالم الغیب پوہ دے پا پٹو سیزن بانی والشہادتی او پخکار او بانی الکبیرو دیر لوی دے المتعال او پورت دے سواهم منکم برابر دی تاسون پیلم دا اللہ رب العزت کی مناسو کسر القول چپٹوی وینا ومن جہر بیہی او آغا سوک چخکار کوی بیہی دغوینا ومن او آغا سوک ہوا مستخفم باللیلی چی آغاوی پٹو پٹی دن کے دشپے و ساربم بالنہار او خکاروی سرگنوی گرزی دن کے وید ورزی لہو معقباتن دد انسان پار یو بل پسی راتن کی فرشتی من بینی دیہی مخ کی اوڑوان دے دن انسان نا و من خلفی رسدنا یحفظونہو حفاظت کوی دد من امر اللہ دا وجد حکم دا اللہ نا ان اللہ بشک اللہ لا یغیرو نبدلی ما حغ نعمت و عافیت بی قوم چکڑے وی پیو قوم حتی یغیرو تردی چ بدل کی دوی ما حغا بی انفسهم چوی پا نفسون دوی پا سبب دو گناہونو و اذا راد اللہ بی قوم کلچ رادو لری اللہ دی او قوم بارکی سوء اند تکلیف دا عذاب فلا مرد لہو پس نشتا واپس کون کے داغی وما لہم او نشتے دوی پار من دونی سواد اللہ نمی وعال بل سوک ساتن کے هو الذی دغا اللہ ذات تے یریکم البرقا چی خیتا سلب ریخنا خوفا دپار دو یری و تمان او دپار دو تمیم وینشئ السحاب الثقال او پیدا کید اللہ وریزی الثقال درنی درنی ویسبح الرعد تسبیح وائی رعد فرشتا بحمدی سرد سائنی لاللہ نا والملائکت و نور فرشتی تسبیحات وائی من خیفتی ہی دیر لاللہ نا ویرسل السوائق آرالی اللہ تندرنا فیسویب بہا نو رسوی دا رسوی پا دے سرا مئی شعوا چالے چو خخشی وهم یجادلون فی اللہ او دوی یعنی دا کافران جگڑی کئی فی اللہ پبارد دینو دا توحید دا اللہ کی وهو شدید المحال او دا اللہ سخ قوت و طاقت والدے لہو دعوت الحق دے اللہ لرا رابلل دارشتینی لہو دعوت الحق دے اللہ لرب رزت لر دعوت حق دے دے اللہ لر رابلل حق دی والذین حاکسان یدعون من دونی چدا مشرکان رابلی الاود دے اللہ نا لا استجیبون لہم قبل والو نشکول دوی دا پارا بشین پس سی سرا اللہ کبا سویتی کفے ہی مگر پشان دا وچا چغوک دکڑی وی کفے ہی ورغوی خولی للمائی و بوتا لیبلو غدی دا پارا چرو رسیگی داو بفاہو خلی ددتا وما ہوا ندی داو ببالغی رسیدن کی خلی ددتا
وما دعاء الكافرين ند بلن د کافر الا فی دلال مگر پتاوان کی پا بربادی کی وللہ خاص دا اللہ پارا یسجدو سجد کوی تابدار دی من حق مخلوقات فی السماوات جی پاس ماننو کی والارض و پزمکو کی تو عن زنی پا خوشالی سر تابیدی و کرہن او زنی پا مجبوری سر و زلالهم او سوری دے مخلوقاتو اللہ لسجدے کئی بالغدو والآسال سحر او مازیگر قل ورطوائی مر رب السماواتی سوک دے پالن کے داسمانن والارض و دزمکو قل اللہ ورطوائی چی اللہ رب العزت قل وایا افتخذتم آیا تاسو نیولی دی دخلو زانین پار من دونی علاوہ دی اللہ نا اولیاء دوستان و مددگاران لا یملکونا اغی مالکان نبی لانفسیم دخلو زانین پارا نفعن دفیدی رسولو ولا دور او ند ضرر دفکولو قل ورطوائی حل یستوی الاعما آیا برابر دیلن والبسویر اولی دن کے ام حل تستوی الظلماتو آیا که برابر دی تیاری والنور و رنا ام جعلو للہ شرکا بلکہ گرزولی دی دی مشرکانو اللہ لگی صداران خلقو که خلقی ہی پیدائش کرلے غوی کا خلقی پشاند پیدائش دا اللہ فتشابہ الخلقو نو گڑوٹ شوئے دے پیدائش علیہم پدے مشرکانو باندی قل اللہ ورطوائے چی اللہ رب العزت خالق کل شین پیدا کون کے داریوشی دے وہو الواحد دا اللہ یو دے القہار زور وردے انزل رالیگی من السمائی دبر طرفن ما ان اب فسال تودیتن پس ابہیگی کندی ابہیگی خورنا بقدر حاد اخفل انداز برابر فاحتمل السیلو نپورت کی السیلو دریاب زبدن زگرابیا پورتشوے وَمِمَّا عُدَعَسَنَ يُوْقِدُونَ عَلَيْهِ چِ دَئِ بَلُولْ كَوِ پَاغِبَانِ فِي النَّارِ پَوْرْكِ يَا يُوْقِدُونَ عَلَيْهِ چِ دَئِ گَرْمَوِي أَغِيلَرَا فِي النَّارِ پَوْرْكِ اِبْتِغَاءَ حِلْيَةٍ پَارَدَ لَتُولُ دَزِ وَرَاتُ دَكَالُو او مَتَاعٍ یاد پَارَدَ جُرُولُ يَو بَلْسَامَان زَبَدٌ مِثْلُهُ پاغیبانیم زگوی پا مثل لگی کذالک یضرب اللہ الحق والباطل دارنگ بیانی اللہ مثال دا حق و دا باطل فا اما الزبدو ہر چیز اگرے فا یذہب جفاء نلالشی دا بیکارا فا یذہبو لالشی دا جفان بیکارا غرزو لشوے و اما ما ینفع الناسا ہر چاہ شیدے چاہ فائدہ ور کئی خلقو تا فیم کفف الارضی نغپاتی شکز مککی کذارک یطرب اللہ علم سآل دارنگی بیانی اللہ مثالنا للذین دعا کسانم پارا استجابو لربیہم چغی قبل والے کڑے دے دخپل رب الحسن خیست بدل بیچ جنت تے والذین ہا کسان لم يستجیبو لہو چی غی قبل والے ندکڑے دے دی اللہ چی کلے حق ترا بللو لو ان لہم کچری شید دوید پارا ما ہوا فی الارد چی پزمکا کی دی جمیعان ٹول ومثلہو ما ہوا پمثل دے دی سر نور مالو دولتم را جمکڑے شی لفت دو بیہی دید پارا چی فیدیا کیور کی دی دا مال دزان دخلا سولو دا پارا خو قبول بتی نشی اولائے کدغ کسان دغ اخلاق و عادات والا خلق لهم سوء الحساب دید پارا بوی ناکار حساب کتاب ومعواهم جہنم و زید پات کی دود دی بجہنمی و بئس المحاد او بد دید جہنم فرش اللہ ممتیو ساتھ ہیں افمن یعلمو
اے ہر غسوک چی اغا پوہیگی انما انزر الیک چی یقیناً ہاغ دین ہاغ کتاب چرا لے گلے شو دے تاتا میر رب کستا رب دے طرف نال حق کو دا حق دین نے حق کتاب میں کمندے کی دیشی پشاندا چاہو اعما چی اغا ڈندے انما یتذکرو بے شک نصیحت قبل ای اولو الالباب خاوندان داخلونو خاندان داخلون سوک دی الذین حق کسان دی یوفون بعہد اللہ چی پروالے کئی پوادو دا اللہ ولا ینقضون المیساقا او نماتی مضبوطی وادے ویخافون والذین او دا حق کسان دی یسولون چی دی پی وسکی ما حق س امر اللہ بیہی چه حکم کړه دی الله دا غی بارکه یو صلا چې دا دې دا کړه شی دا دې پیوس کړه شی و یخشون ربهم او یریږي د خپل رب نه و یخافون سوء الحساب او یریږي د دې نه کار حساب کتاب نام والذین عکسان صبرو چې غی صبر اختیار کړه و ابتغاء د پارا د لټولو وجه ربهم د پارا د لټولو د مخ د خپل رب چې رب العالمین رضا شي د الله دیدار حاصل شي واقام الصلاه او پابندی کړي د په مزبانی او انفقوا او مال له ګولې مما دا مال نه رزقناهم چې موږ رزق ورکړي د دوی ته سرن پپټې له ګولې والا نیتن او پسرګن له ګولې ویدرؤونا او دفکوی دی بل حسنت سیئا پخکار سرا سیئتا بدکار لرا بدی لرا ویدرؤونا دفکوی دی بل حسنت پنیکی سرا سیئتا گنا لرا اولائک دغ کسان لهم مقبت دار دید پار خان جام نکور رستنی ری لهم دیر پارا عقبت دار خان جام دا کور رستنی وی اگر رستنی کور سوی جنات و عدنین جنتون بیدا مشگری دخلونا چه دیب وردن نشی غیتا ومن صلح من آبائهم او سوک چنیکان تیر شوی دی دوی پپلارانو که وازواجهم دوی پپی بیانو که و ذریاتهم او دوی پا اولاد که والملائکۃ فرشتی یدخلون وردن نکی و پدی جنتیانو باندی علیہم پدی جنتیانو باندی من کل باب دہر دروازینا اور تبوائی سلام علیکم سلامتی آدوی پتا سبانی بما صبرتم پسبب داغا چتاسو صبر کرو فنعم اقبت دار فسخان جام دکور دا خیرت دے فنعم عقبت دار فسخان جام دکور دا آخرت دے اینہا کسان ینقضون عہد اللہ چماتوی وعدی دا اللہ من بعد میثاقہ رستو دا مضبوط والی دا دغی وعدونا ویقطعونا پریکوی کٹکوی ما ہوا امر اللہ بیہی چه حکم کړه دی الله پاغه باندې ایو صلا دا چې دا دې دا کړې شي پیوس دې کړې شي ويسدون فی الارض فساد خری تزمک کی اولئک لهم اللعنه دا کسان د دوی د پاره بلانت وی ولهم سوء الدار او دوی لرا ناکار کور دے اللہ یبسط الرزق اللہ فراخوی رزق لمن یشاء او چالے چخو خشی ویقدرو او تنگوی چالے چخو خشی وفرحو بالحیات الدنیا او خوشحال دی دا کافران پجوند دنیا ومن حیات الدنیا او ندجوند دنیا فی الاخرت پا مقابل داخرت کی اللہ متاع مگر معمولی غنت فائدنا ویقول الذین اوائی حق کسان کفروج کافر لولا انزل علی آیت
اولی را لے گلے شوئے ندے پدی پیغمبر بانے آیتن سموجزہ سنشانہ سدلیل من ربی ہی دی طرف درب دنا قل ورطوا ان اللہ دل من یشاو بے شکا اللہ گمرا کبی چالے چخ غشی ویہدی ہدایت کئی الیہ زان طرف تا آمن اناب اغسوک چغا اللہ ترہ گرزی الذین ہا کسان آمنو چی مومنان دی وتطمئن قلوبهم او اتمینان آسلی کی ظلم ددویتا بے ذکر اللہ دا اللہ پیاد آشت قرآن نے ذکر اللہ ماناوا تفسیر قرطبی کی وئی بے ذکر اللہ بے توحید اللہ او بے ذکر اللہ اے بالقرآن وتطمئن قلوبهم اطمینان حاصل کی ددی زرنو تا بے ذکر اللہ دا اللہ پا توحید بانے دا اللہ پا کتاب بانے علا خبر شئی بے ذکر اللہ دا اللہ پا توحید بانے دا اللہ پا کتاب تطمئن القلوب اطمینان حاصل کی زرنو تا الذین ها کسان آمنو چه مومنان نیو عامل الصالحات عملو نیکڑی نیک توبا لهم خوشالی دا غیل رو حسن و معاب او خیست زید ورت لو دے کذالک دارنگی ارسلنا کرا لگلے منگت فی امت پی امت کے قد خلت چه بیشک تیر شویدی من قبلها امم مخیر دین دیر امتنا لتتلو علیہم اللذی دید پارا چولو لپا دویبانے ہوا کتاب وحینا علیہ چوہی کرد منگتا کا وهم یکفرون بالرحمن او دوی انکار کبید رحمن بادشانا قل ورطوائے ہوا دغ رحمن ربی رب زمانے لا الہ الا ہو نشت دے بلد عبادت لائق و مستحق مگر دغا اللہ دے علیہ توکل تو پدی اللہ بانے ما بروسا و اعتماد کرے و الیہ مطاب او دغ اللہ تو واپس کی دل زمادی ولو ان قرآن کچرے وچ دا قرآن سیرت بہل جبالو روان کرے شو پدی بانے غرونا او قطعت بہل اردو یا ٹکڑی ٹکڑی گر زول شو پنی بانے زمکا او کل مبیہ الموتا یا خبری کڑ شو پنی بانے دمرو سرانو بیابم دی ایمان نوی روڑے بل للہ الامر جمیعا بلکہ اللہ لرد اختیار طول افلم یعی اصل دینا آیا ندی پوشو یا کسان افلم یعلمو آیا ندی پوشو یا کسان آمنو چ مومنان نی اللہ یشاء اللہ دا کچر خوخش دا اللہ لہدن ناس جمیعا نخام خا ہدایت بے کڑو خلق ٹولتا ولا یزال اللذین آمیشب یا کسان کفرو چ کافر دی تصویبهم چرسی کی ودویت بما پسبب داغا مالو سنعو چرے کڑو دی قارعتن تنگون کے عذاب او تحلو یا برا نازلی کی دا عذاب قریبا نزدے من دارہم ددی کورنتا حتی آیات یا وعد اللہ تردی چرابش وعدد اللہ چی فتح دمکی رایا قیامت دے ان اللہ بشک اللہ لا یخلف المیعاد مخالفت نکوی دخل وعدے ولقد استهزئ بشك توكي كرشو برسل دا پیغمبران پوری من قبل کتان مخکی فاملیت للذین نما محلت ورکڑوا کسانو تکفرو چی کافرو ثم آخستهم بیامرانی ولیو فکیف کانا عقاب نصرن وعذاب زما افمن آیا حوزات هو قائم چیغا والعال دے اغا محافظ دے اغا عالم و خبردار دے علا کل نفس فہر یو نفس بانی بما کسبت فسبب داغی چلی نفس کم عمل کرے وجعلو للہ شرکا
او گرزولی دی اللہ لرئیس داران قل سموهم ورطوا سموهم نمون والی دوی یعنی دو دیس صفتون ذکر کئی سموهم مانو سو صفتون ذکر کئی نو گو ریچ پدی کی داسی او صفت شتا چه دی دی عبادت او دولویت قابل او لائک دی ام تنبئونه بلکہ ایک خبردارے ورکوئی تاسو اللہ تا بما پاسبانی لا یعلمو چلا پوہی پوان دے پاغیبان فی الارض پزمکا کی ام بزواہر من القول یا کروانی پسر سری پسی نوینانا بل زوینا بلکہ خیست اکڑ شویدے للذین دا کسان دا پارا کفرو چی کافر دی مکروہم مکرو فریب داوی وسدو عن السبیل او دی بن کڑی شوی دی دی سی لارنا ومن یدلل اللہ واسو چلے گمران کی اللہ بیلاری کی فما لہو من حاد ننبی دید پارا سوک لار سمون کے لہم دید پارا عذاب نذاب بی فی الحیات الدنیا پجوند دنیا کی والعذاب الاخرت خام حذاب دا خیرت شق و دیر سخنے وما لهم نبيدی پار من اللہ الا اللہ دے طرف نہ میں ہوا سوگ بچ کو ان کے جدی بردے عذاب نہ بچ کی مثل الجنت اللتی مثال د جنت ہا وعد المتقون چراغی وعدہ کڑی شوید پرزگاران سرا دادا سے جنت تے تجری چروان مئی بہی گیم من تحت حلن ہارو لان محلاتو دباغاتو داغین نہرنا اکلوها دائمون میوید دی جنت با امیشوی وزلوها سور بے امیشئی تلک دا جنت عقبل لذین آخری انجام دا کسانو نے اتقاو چی غیزان دا کفرو دا گناہنو نبج ساتلیو وعقبل کافرین النار او اخیری انجام دا کافرو باورد جہنموی والذین ها کسان آتیناهم الکتاب چورکڑے منگوی تا کتاب یفرحونا اغی خوشحال دی بما پا کتاب انزلی لے چرالی گلے شوید تاتا ومن الاحزاب و بعد دلو دوینا منا سوگ دی انکر بعض وہو چی انکار کئی دباز اغن چتا تکم حق دین راغلے قل ورطوا انما امرتو بیشک حکم کڑے شوید ما تانا عبد اللہ دا چیزو عبادت و بندگی و یوازد اللہ کم ولا اشرک بیہی نب شرکم نبی اللہ سر یوشید سیزننا الیہ ادعو دی اللہ طرف ترا بللکم و الیہ مآب او دغی اللہ تور گردی دل زمادی و کذالک دارنگ انزلناہو رالی گلی امدہ قرآن حکیم حکمن دا حکمت نڈک یا حکمن فی کدارنگ انزلناہو رالی گرے مگدا قرآن حکیم حکمن دا حکمت نڈک یا حکمن فیصلک ان کے عربین پاربی جبکی ولئن اتباعتا ہوا اہم کچر تابداری دیو کد خواہشات دلی بعدما پس داغنا کنبی تاد پار من اللہ دا اللہ دا طرفنا دا اللہ دا عذاب نام ولیم سوک دوس ولاوا کون سوک بچکو ان کے ولقد ارسلنا رسولا بے شکر آلیگلی امم پیغمبران من قبل کا مخستانا وجعلنا لهم ازواجا گرزونی امم دے دیگ پارا ازواجا دیگانی وزرریہ او اولاد وما کانا لرسول او ندے نشت دے ندی صحیح ندی درست دیو پیغمبر پارا آئیاتی دی آیتن دا چرات لیلو کی پر موجزی سر اللہ بیدن اللہ مگر پا حکم اجازت دا اللہ لکل اجلن دا پارا دا ہر یو نیٹی کتاب لکنے یمہ اللہ ما شاو روانی اللہ چیوی غواری ویثبتو باقی پریگ دی وعندہ ام الکتاب
او د وی الله سره اصل کتاب دې هغه اصلي کتاب د الله سره دې وَإِمَّا نُرِيَنَّكَ أَوْ كَلْشَرِيخُ مُنْتَاتَ بَعْدُ وَالَّذِي بَعْدِ عَذَابْنَا عِدُهُمْ چِمُنْغِ وَعَدَكَ وَدُدْوِي سَرَا أَوْ نَتَوَفَّيَنَّكَ يَا وَفَاتْكُتَا فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ بِشَكَ فَتَعْمَانِ تَبْلِيغْ دَي وَعَلَيْنَ الْحِسَابُ وَپُمْنَ بَانِ دَي صَحَابْ كِتَام وَلَمْ يَرَوْ آیا دی گورینا انانات الارضا دا چراتنن کو منگز مکتا ننقصوها منگلی کو مندی لرا کمیرا ولو پدیکی من نترافیها دا طرفنی دا دینا دا غالو دا دینا واللہ یحکم واللہ فیسلکی لا معقب لی حکمی مشتبه سوک رت کا ان کے سوک بدل ان کے لحکمی ہی دا اللہ فی صلی لرا وہو سریع الحساب و دا اللہ ذر حساب کا ان کے وقد مکر اللذین بیشک مکر و فریب کلوا کسانو من قبل امچ مخی دوینو فللہ المکر جمیعا نخاص اللہ لرا سزاد مکر دا ٹھولا یعلم دا اللہ پوئیگی ما پاسوانی تکسیب کل نفس انچ کسب کئی ہر یو نفس وسیعلم الکفارو زردے چی پوہ بشی کافران لمن اقبت دار چی چال ردے دا خیرت خان جام لمن اقبت دار چی چال ردے خیری انجام دا غکور دا خیرت دا دنیا الدار دار الدنیا و دار الاخیرت دوارت مراد دی وَيَقُولُ الَّذِينَ وَعِيَا كَسَان كَفَرُوْچِ كَافِرِهِ لَسْتَ مُرْسَلَا نَيْتَ رَعْلِ گِلِشَيْتَ دَا اللَّهَ پِغَمَّرْنِ قُلُوا آئے كَفَابِ اللَّهِ كَافِدِ اللَّهِ شَهِيدًا بَيْنِ وَبَيْنَكُمْ گَوَاپَ مَنْ زَمَعُقَ مَنْ سَاسُكِ وَمَنْ عِنْدَهُ او هاغ سوک گوادی چرا غصر دے علم دے کتاب یعنی جبریل امین یا ٹول مومنان یا علمان دا اہل کتابو اللہ الرحمن الرحیم الف لام را اللہ پوی جدو پا مرادو پا مانا کتاب انزلناہو دا کتاب دے چرا لگلن منگئی لے کتاتا لتخرج الناسا دید پارا چوبا سے خلق من الظلمات دتیارود دیدی نینے لنور رنا دین اسلام تا بی اذن ربهم تتوفیق درب دوی الہ سرات والعزیز الحمید لارد غالب ستائلی شیطا اللہ اللہی اللہ غزات تیلہو یدی اللہ دا پاردی ما وصف السماواتی جپ آسمانن کی وما فی الارض وغچ پزمکو کی وغیل من کافرین حلاکت دید پارد کافرانو من عذاب شدید دا عذاب سخنا اللذین دا کسانی استحبون الحیات الدنیا چی دی خوخوی جون دنیا للآخرتی پا مقابل الآخرت کی ویسدون عن سبیل اللہ او بندی دا اللہ لارنا ویبغونہا عوجا او کوشش کئی پدی کی دکو گوالی اولائک فی دلال بعید دا کسان دی پا گمراہی لرکی ارسلنا من رسول نور علی ورمون حسیو پیغمبر اللہ بلسان قومی مگر پجبد قوم داغو لیبین لهم دید پارچ بیانو کی دیت دین فیدل اللہ من یشاؤ گمراکی اللہ چالے چی خوخشی ویہدی من یشاؤ لارس من چالے چی خوخشی وہو العزیز الحکیم او دا اللہ دے غالب و حکمت والا ولقد ارسلنا موسیٰ بے شکر علی گلو منگا حضرت موسیٰ علیہ السلام بے آیاتنا پخپلو موجزات سرا پخپلو آیاتنو دلائل و موجزات سرا
اور تم ویلو ان اخرج قومک آلا چرو باس قوم خپلنی من الظلمات تیرون الان نور رناتا وذکرهم نصیحت ورک دیتا بی ایام اللہ دا اللہ پا ورزو انی مراد بی ایام اللہ نعمتنا او مصیبتنا دی ان فی ذالک بشک پدیکی لآیات خامخا نشانات دی لکل صبار دا پارا دا ہر یو دیر صبرناک شکور او شکر گزار وَإِذْ قَالَ مُوسَىٰ آيَاتِ كَأَوْحَيْنَا مُوسَىٰ عَلَيْهِ السَّلَامُ لِقَوْمِهِ خُلْ قَوْمَتَا اُذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ رَايَات كَيْ نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ چَكَلَ پَتَاسُ إِذْ أَنْجَاكُمْ كَلَجِنِ جَاد دَرکړو تاسو تَمِن آلِ فِرْعَوْنَ آن قَوْم فِرْعَوْنَ يَسُومُنَكُمْ رَسُولُ وَ تَاسُ تَسُ الْعَذَابِ نَكَرَ عَذَاب وَيُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ سَبْحَكُلْ بِهَلَالُلْ بِزَامَنْ سْتَاسُ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ جَنْدَيْ بِبْرِخُدِ سْتَاسُنُنَا وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ او پدی کی ازمائش و امتحان من ربکم ستاسو در رب طرف نعظیم لوئے وَإِذْ تَعَذَّنَ رَبُّكَ کَلَچِ وَيْلِ اُسْتَا رَبْ لئن شکرتم کچر تاسو شکر ادا کو زما د نعمتونو لازیدنکم نخام خازیات بکم تاسو لدا نعمتونا ولئن کفرتم کچر کفر میں اختیار کو زما د نعمتونو ناشکری موکا ان عذابی لشدید نو یقینا عذاب زما خام خاصخنے وقال موسیٰ ویلو موسیٰ علیہ السلام ان تکفرو کچر کفرو کو انتم تاسو من فی الارض وعاسو چی پزمکا کی دی جمیعا ٹولو فإن اللہ لغنیون بیشک اللہ خامخا بی حاجت دے بی پروعد حمید ستائل شوید علم یاتکم آیا ندر آغل تاسو تنب اللذین خبردعا کسانو من قبلکم چی تاسو نمخیو قوم نوح قوم نوح علیہ السلام وعاد وعادیان وثمود وثمودیان والذین من بعدهم اواکسان چرست دبینو لا یعلمهم الا اللہ چنپی جندی لرا سواد اللہ نمل سوک جاعتهم رسولهم راغلو دوی تانبی علیہم الصلاة والسلام دوی بالبینات تسرگن موجزاتو فردو ایدیہم نواپس کریو دی لاسون اخپل فی افوائیم پخلو اخپلو کی دغسید وجن مشرکانو پلاسونو چکون لگونو وقالو ویلو بی انا کفرنا یکنن انکار کردے بما ارسلتم بی دہاغ دین نچتا سرالی گریشی پاغیبانی وَإِنَّا يَكِنًا مُنْغَلَ فِي شَبْكٍ خَامَخَا پَشَبْكِيُو مِنَّا دَاغَ دِينَّ تَدْعُونَنَا چِتَاسُ بَلَيْمُ لَيْلِ عِيْتَ مُرِيبِ لَا لَا مُ پَشَبْكِ وَاقِي كَئِ حَقْ لَكْ شَبْكِ مُوَاقِي كَئِ قَالَتْ رُسُلُهُمْ وَيْلِ وَنْبِيَا لَهُمُ السَّلَاةُ السَّلَامُ نُدْوِيَ فِي اللَّهِ شَكٌ فاتر السماوات والارض پیدا کن کے دا اسمانن دلم کو دے یدعوکم رابلی تاسو لیغفر لکم دیر پارچ بخنو کی تاسو تمن دنونکم ستاسو دی جرمون و گناہنو ویؤخرکم او فائدہ در کی تاسو لیلا جلم مسمن ترغنیٹی مالیم پورچ مرگ دے قالو نیلی دی ان انتم نیتا سوی پیغمبرانو الا بشر مثلنا مگر بنی آدمی زمون غنتی تریدون تاسو رادل رئی انت سدونا راچ بن کئی منگا عما دہاغ دیننا دہاغ چاد عبادتو بندگی رئینا کانا یعبد آباؤنا چوچے عبادت بورت کولو آباو نازم مشرانو فأتونا بسلطان مبین نزیر اوڑی منت دلیل خکارا
قالت لهم رسلهم ویلو دوی تانبی آلیهم الصلاة والسلام ندوی انہن نومن لا بشر مثلکم مگر بنی آدم یستاسو انتی ولیکن اللہ یمنو لیکن اللہ انعام و احسان دنبوت کئی علامن پاچاوانی یشاو چخ خیشی من عبادی دخل بنگارنا وما کان لنا نب صحیح و درست زمن پارا اناتیکم بسلطان دا چراتل کتاسل پسمو جزیبانی اللہ بإذن اللہ مگر پا حکم دا اللہ وعلی اللہ تعالی رب العزت مانی فلیتوکل المومنون بروسا اعتماد دی کبھی مومنان وما لنا اوسدی منگ لرا اللہ نتوکل علی اللہ چی منگ بروسا اعتماد نکو پا اللہ وقد حدانا سبلنا بے شک خودلی دی منگتا لارز منگا ولنسبرن او خام خا صبر کبکو منگا علاما آذیتو مونا پاغ سمانی چتا سو ضرر رار سوئی منگتا وعلاللہ تعالی رب العزت مانی فلیتوکل المتوکلون بروسا اعتماد دساتی بروسا اعتماد ساتن کی وقال الذين كفروا ولوا كسانو چې کافرو لرسولهم خپل پیغمبرانو ته لنخرجنكم من ارضنا خامخا او بشرو موږ تاسو د خپل زمکینا او لتعودن فی ملتنا یا برا واپس شئی شئی وزم په دې دین کې فاوحا الیهم ربهم نو وحی کرو دوی طرف دوی لنهلکن الظالمین چه خامخا حلاق بکو منگ ظالمان ولنسکننکم الارض او خامخا ابو سو تاسو پز مکہ کی من بعد ام پس دا حلاکت دوینا ذالک ظالمان دا غچا دا پار خاف مقامی چی یریگی دا پیشی زمانا وخاف وعید و یریگی دا عذاب زمانا وستفتہو او طلب دا امداد کرو انبیاء علیہم الصلاۃ والسلام و فتح غخت واللہ نا وخابا نامرادشو کل جبارن ہر یو سرکشانید او زد کو ان کے عنادی مورائی جہنمو رستو دہلاکت دین جہنم دے و یسقا ممائن سودید او سکول بشیپ دیبان دا او بودوی نزعونا یتجرعه گٹ گٹ بیس کی دغور گرم والی و ترخوالی دو جنا ولا یکاد نزدیبنی یسویغه چرئی تیر کے غیلرا ویاتیه الموت و رابش ورط مرد من کل مکان اندار طرفنا وما و بمیتون بید امڑ کی دن کی ومن ورائه عذاب غلیظ او رسو دینا عذاب دوی غلی سخت مثل اللہین مثال لا کسانو کفرو برب دہن چی اغی انکار کردے دخب الربنا اعمالو مملن دوی کرما دن پشان نیرو دی اشتدت به ریحو چی سخت او چلیگی پاغیبان دی ریحو سلی فی یوم عاصفن پدا سے ورس کی عاصفن چی تیز سلی والوی لا يقدرون قادر بنشی دیمی مادا سنک سبو چکری دیا لاشین پس شیوانی ذالک هو الدلال البعید او دادا گمراہی دیر اللری علم ترت گورنا ان اللہ چیکنن اللہ رب العزت خلق السماوات پیدا کری دی اسمانونا والارض وعظمکیا بالحق دا پارد حق سرگننی دو ای شاک چرخ و خیشی یزہب کن نبو گزی تاسو ویاتی اور آب ولی بخلق جدید مخلوق نوے وما ذالک علی اللہ بی عزیز نبو داکار پا اللہ رب العزت مانگران وبرزو سرگن بشید یلاللہ اللہ تجمیعن ٹول فقالت دعفا او ابوئی کمزوری للذین آکسانو تستکبرو چغی تکبر کرو زانون لوی گنلیو اِنَّا كُنَّا لَكُمْ تَبَعًا
یقینا منگو پا دنیا کستا ستاویدار فحل انتم آیا یئیتا سو مغنون عنا لرکون کی زمون من عذاب اللہ تعذاب دا اللہ نمن شئن ذربر قالو دا مشران ورطوائی لو حدان اللہ کچر اللہ منگت ہدایت کرو ایمان تعالی دیناکم نخام خام منگم تاسو تسیلا رخونی وا سواء علینا برابر خبر رپ منگوانی جزعنا کفریات کو منگا ام صبرنا یا کسبر کو مالنا من محیس نشتر منگ پارس وید تیختی وقال الشیطان ابوی شیطان لما قضی الامرو ہر کل چی فیصلوشی دا طولو خبرو پٹول خبر فیصلوش اصوب جنت تلاڈشی اصوب جہنم تانرے و جہنم کی وئی ان اللہ وعدکم بے شک اللہ وعدکڑی و تاؤسر وعد الحق وعد درشتی آو و وعدتکم مام در سر وعدکڑی و فاخلفتکم نماد آغی مخالفتکو و ما کان لیا و نو مالر علیکم پتا سبان من سلطان سغلبا سزور اللہ امدعوتکم مگر دا چه ما تاسو دیدی نئی ترا بللی وی فستجبتم لی نو تاسو زما دعوت قبول کرو فلا تلومونی نو ما ملامتک وی ولومو انفسکم ملامتک اخبرانونا ما انا بمسرخکم زنیم فریاد قبل ان کے ستاسو زستاسو حس فریاد رسین شم کولے وما انتم بمسرخیا او نئی تاسو فریاد رسی کو ان کی زمان انی کفرتو یقیناً زچی ما انکار کرے گے بمالا سنا شرک تمونی چی تاسو شریک گرزو لهم زمن قبل ددین مخید اللہ سرا ام الظالمین بیشک ظالمان لهم دید پار عذاب نلی مذاب دردناک و ادخل اللہین آمنو وردن وکل شاکسان چی مومنان نی وعمل الصالحات منون اکرین ایک جنات جنت متا تجری چروان وی بہیگ من تحتها لنہارو لان المحلات و دباغات داغن نهرنا خالدین فی آمیش وی پدیکی بی اذن ربهم پا حکم و اجازت درب ددوی تحییتهم فیها سلام پشکشی ددوی پدی جنت کی اولتد سلام وی حلم ترت گورنا کیف ضرب اللہ سرنگ بیان کرد اللہ مثلا مثال کلمتن طیبتن کلمی پاکی چاہا کلمہ دا لا الہ الا اللہ کشجرتن طیبتن پشاندون پاکی چاہا اند کجوری را اصلها ثابتن چویخ ددی مند دی جڑی ددی ثابتی وی مضبوطی وی پزمکا کی وفرعها فی السماء او سانگید دیوی فی السماء اسمان طرفتا سمان مراد فی الہوا یعنی پا فضا کیوی پا ہوا کیوی تو تیو کلہا ورکی دامی ویخپلی کل لحین ہر یو وقت بیبن ربها پا حکم دخپل رب ویغرب اللہ لمسال بیانی اللہ مثالنا للناس خلقتا لعلهم یتذکرون دے دا پارا چی دے نصیحت قبول کی ومثل کلمت مثال لا کلم خبیثت پلیتی چغد شرک کلم را کشجرت خبیثت پشان داونی پلیتی دے ایجو تست چیغارا لڑول شیوی من فوق الارض دا پاس دزمکی مالہا من قرار نویدی دا پارا سمز بتوالے یثبت اللہ الذین آمنوا مضبوط اللہ کسان چغی مومنان دی بالقول ثابتی پوینا مضبوط وانی چغی توحید و سنت تی فی الحیات الدنیا پا جن دنیا کی و فی الاخرہ او پا آخرت کی یعنی قبر کی و مضبوط ای اللہ موسر اندہ معاملہ ہو گیا ویدل اللہ الظالمین خطا کئی اللہ ظالمان دا سوال جواب نا پا قبرنو کی لکسرنگ دنیا کی دا سیدن نا خطا شوینی ویفعل اللہ ما یشاء کئی اللہ غچخو خوشین علم ترت بورنے للوین آکسانو تا بدلو نعمت اللہ
چغی بدل کرو نعمت دا اللہ چغ نبی علیہ السلام کفرن پنا شکر یو کفر کول سرا واحل قومهم او دیرا نازل کرو خپل قوم روست خپل قوم دار البوار کور دا ہلاکت تا او کور دا ہلاکت سشید جہنم جہنم دے یسلو نہا چدی بوردن شیغیتا و بئس القرار او بد دا جہنم زید قرار زیدو سیدو وجعلوا للہ اندادا گرزولی دی اللہ لری صداران لیدلو دل پار چدی گمراہان شیع خلق گمراہان کی ان سبیلی دا اللہ دا سیلارنا کل ورطو آیا تمتعو فیدوالی دی دنیا پدی لزت نبانی فَإِنَّ مَسِيرَكُمْ إِلَى النَّارِ يَقِينًا لِلْأَسْتَاسِ دِيُورْتَا كُلُّ عِبَادِيَ الَّذِينَ أُوَايَ زَمَا بَنِغَانُ وَكَسَانُ تَامِنُ چِ مُؤْمِنَانِ يُقِيمُ الصَّلَاةَ چِ دَي پَابَنديو کِ پَمُزْبَانِ وَيُنْفِقُ مَالَ لَغَي مِمَّا لَغَ مَالَ رَزَقْنَاهُمْ چِ وَرْكَدَ مُنگَ دِيتَا سرن پپٹو لگوالا نیتنو پسرگندا من قبل ایاتی یومن مخی دن چرابشی اورد لا بیعن فیه نبی سلین دن خرسول وغست الپاغی کی ولا خلال اور نبی سدوستی اللہ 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 غزات تے خلق السماواتی چی پیدا کری دی اسمان منو والاغض وعوز مکا وَأَنزَلَ رَاوَرَي مِنَ السَّمَاءِ دَبَرَ طرف نمانو فاخرج بِهِ رَوْبَاسِ پَدِي مِنَ السَّمَرَاتِ دَمِيُونَ آرِزْقَ لَكُمْ خُرَاكْتَا سُلَفَارَ وَسَخَّرَ لَكُمُ الْفُلْكَ تَابِكْرِيَ تَعْزَ پَارَ كِشْتَئِ لِتَجْرِيَ فِي الْبَحْرِ دِي رَپَارَ چِرَوَانِشِ پَدَرِ آپ کی بھی امری پوکم ناللہ وَسَخَّرَ لَكُمُ الْأَنْهَارَ او تَابِكْرِي دِي تَعْسُ تَنِهْرُنَا وسخر لكم الشمس والقمر تابعين تاسو تنور او سپوږمۍ دایوین همیشه تابعدار دي وسخر لكم الليل والنهار تابعين تاسو د پارش پا ورځ واتاكم درکړي دي تاسو ته من کل ما د ټول هغه څه سالتموه چې تاسو د دې الله نه غوښتي دي او کوم غوښتي نه وي وان تعدوا نعمت الله که چرشمیر کئی تاسو نعمتون دا اللہ لا تحصوها نشمیر لینشئی ان الانسان یکنن انسان لظلوم کفار خام خاد دیر ظلم کو ان کے اوڑیر ناشکرا و اذ قال ابراہیم یاد کا وچوے دیو حضرت ابراہیم علیہ السلام رب جعل ایز مارب اگر وے حاد البلد آدا کلے آمنن امن والا وجنبنی بچ سات ما وبنی اولاد زمان نعبد الاسنام لاچ عبادتو کمید بتانو رب ازم عربا انہن یقنن بندگید دی بتانو اذللنا کثیرا من الناس سبب دو گمراہی گردیدل دو دیرو من الناس دخلکنا فمن تبعنی ہر چاچ تابداری کزماد توحید پا مسلکی فإنہو منی نو دے زمان دے ومن عصوانی او چاچ نافرمانی کزما فإنک غفور رحیم بیشکت بخون کے او مہربانا اغا چاد پارچتو بے وستا ربنا ایزم ربا انی اسکنتو یخیناً انی اسکن تو مالا استوگنی پارا پریخی من ذریتی دا اولاد خپلنا بیوادن پیودا سے میدان کی غیری ذی ذرعن چنل خاوند فصل زرغنولو عند بیتک المحرم استاد کور عزت من سرا ربنا لیقیم الصلاتا اے زمین رب دید پارا چی پابندیو کی پموز فجعل افیدتا من الناس موگر غیزون دخل کن تحویلہم چمیلان قید دوی طرف تا ورزقهم من الثمرات رزق ورکی دویتا نمیونا لعلهم یشکرون دید پارچ دی شکر ادا کی
ربنا ازم غربا انک بشکت تعلم پوئیگی ما پاسوانی نخوی چمگ پٹو وما نعلن اوا چمگ سرگندو وما اخفاون پٹ اللہ پا اللہ من شین سشے فی الارض پزنک کی ولا فی السماون پاسمان کی الحمدللہ اللذی حمد ندی تعریف ندی طول خاص اللہ لرا اللذی آغا اللہ لرا وحب لی چه بخلے دے ماتا لل کی بری سرد بڑا والینا اسماعیل حضرت اسماعیل علیہ السلام و اسحاق و حضرت اسحاق علیہ السلام ان ربی بے شکر اب زمال سمیع الدعا خامخا قبل ان کے دعا دے رب جعلنی اے زمان رب اگر دے ما مقیم السلاتی پابندی کا ان کے دمز و من ذریتی او زمان پا اولاد کم دمز پابندی کا ان کی اگر دے ربنا اے زمان رب و تقبل دعا او قبول کی تدا دعا زمان ربنا اغفر لی اے زمان رب بخنو کی ماتا ولی والدی او مور پلار زماتا ولی المومنین او مومنانو تا یوم یقوم الحساب پکم اور ازبانی یقوم الحساب چو ادری گی صاحب کتاب ولا تحسبن اللہ گمان مکو پا اللہ رب العزت بانے غافلن گنی چلانا خبر دے اما یعمل الظالمون داوسن چعمل کئی ظالمان انما یؤخرهم بے شکرستو کئی اللہ دیلیو من دپار دا ورزی تشخصو فیه لبسوار چکڑو بروزی پاغی کسترگی محتیعین مند وهم کی بوی محتیعین مند وهم کی بوی مقنعی روسهم سرون بید شرمند گئی دو جنو ٹھٹ کڑیوی یادام آنام دا سرون میں پرتکڑیوی لا ارتدوی لہم طرفهم نب واپس کی گی دوی تطرفهم نظرون ددوی وافیتهم ہوا اوزن ددوی بخالیوی وان درن ناس اویر و خلق یوم یاتیهم العذاب پکم اور چراب شدیت عذاب فیقول اللذین وائبا کسان ظلمو چ ظالمانو ربنا اذن منگ ربا اخرنا رستو کا منگا علاجلن قریب تریونی کی نزدی پورے نجب دعوت کا قبول بکم دعوستا دا توحید طرف تا ونتبع الرسل او تابداری بکم دام بی علیہم الصلاة والسلام اولم تکونو آیا نوی تاسو اقسمتم چی تاسو با قسمون خوڑل من قبل ددین مخی ما لکم من زوال چی نشتو تاسو با پارا اس قسم فنا وسکنتم اسی دلیوی تاسو فی مساکن اللذین آپ کورنو دا کسانو کی ظلمو انفسهم چی غی ظلم کرو پخفلو زاننو باننی وتبین لکم او سرگند شو و تاسو تا سرگند کری والا تاسو تا وتبین لکم خکار شو و دا خبر تاسو تا کیف فعلنا بهم چه سرنگ کار کرو منگ داوی سرا و ضربنا لکم الامثال بیان کرو منگ تاسو لپا قرآن عظیم کی داوی مثالنا و قد مکرو مکرهم بیشک مکر کرو دی مکر خفل و عند اللہ مکرهم دا اللہ سر و سزا دین مکر و انکان مکرهم یا خلائن شرطیو اگر کو مکر دوی لتغول منه الجبال چه زائل دیشی دا غیر وجه نغرنا یا این نافیو و انکان مکرهم او نو مکر دوی لتغول منه الجبال چه زائل شود دا غیر وجه نغرنا فلا تحسبن اللہ نبومان مکو پا اللہ بانی مخلف وعدی چگن مخالفت بو کی دوادی اخفل رسولو دخفل پیغمبران سرا ان اللہ عزیز انتقام بیشک اللہ زورور دے و خاوند بدل غستو دے دخفل دشمنانونا یوم تو بدل الاردو پکمل چی بدل بکرشیز مکا غیر الاردو غیر بدیز مکنا والسماوات واسمانون بم بدل کرشی وبرزو للہ الواحد القہار
وبرزوخ کاراو سرگن مشیدی اللہ تعالی واحد چیو دے القہار زورور دے وتر المجرمین گرب مجرمان یوم اذن پد غرز مقرنین چتلیشیوی فلسفات پزنجرنو کی سرابیلهم کمیسون دے سرابیلهم قمیسون دبی من قطران درنزلو نبوی یاد تانبیر کرشو نبوی و تغشا اجوههم النارو پچکڑ بوی مخنو دبی لرور لیزی اللہ و دید پارچ سزاور کی اللہ بدلور کی اللہ کل نفس نریو نفس تاما کس بچد کم عمل کرے ان اللہ سریو لحساب بے شک اللہ دیر زر حساب کو ان کے دے ہادا بلاغ للناس دا سورت دا قرآن دا تبلیغ دے دا خلق نو پارا ولینذروا به دیر پارا چوئے رولے شدے پدے قرآن ولیعلمو دیر پارا چی پوہشی انما ہوا چیکنن دا اللہ الہ واحد معبود دےو ولیذکروا للالبہاب او دیر پارا چی نصیت قبول کی خاوندان ناقلنو بسم اللہ الرحمن الرحیم الف لام را اللہ دی پمانا و پمرات خبردار نے تلک آیات الکتاب دایاتن دی کتاب نی و قرآن مبین و قرآن واضح